Alors, premièrement, elle a une courbe linéaire. Donc, la courbe est linéaire. De la courbe. Ça s'exprime Q égale à une constante K fois UAB. C'est ce qui est mathématique. Or, je connais UAB d'après le circuit. AA, AB. AA, AB. يعني UAB كتكون مرسومه ملي كتكتب UAB كترسم من بالA c'est-à-dire هذه UAB كي دايره هذه لو سيركوي اي او لو كورون اي جاي هنايا دونك هي نيت يو سي دونك UAB يو سي بحال بحال ما درتهمش الناقص دونك UAB ايكال يو سي دونك Q تساوي سي يو سي و Q تساوي K يو سي اش غنديرو نديرو باغ ايدونتيفيكاسيون بحال هكا د لا ريداكسيون ديكزامان. Par identification, C égale à K. Je connais K. C'est le coefficient directeur. Ça se calcule. Donc, on a donné ça fait juge micro C à la ouest. Ça fait juge micro coulomb à la ouest volt. Le micro fait chez Tidrop, 10 moins 6. Je vais le faire. ما خدمتش l'exercice, ça fait le قطع ماشي بحالي. C'est 2 fois 10 à la puissance moins 8. Moins 8, non, farad. Ça vaut 20, 10 moins 9, farad. Ou 10 moins 9, je connais hier, il y a 9 nanofarad. 9 nanofarad. C'est bon, merci. Plus loin. Déterminer la durée nécessaire pour que la tension au bord du condensateur prenne la valeur 6 volts. بغينا la durée باش توصل هي 6 volts. Graphiquement, عندي جوج 3 4 5 6. L'équivalent ديال 6 volts شحال بالكولوم كاين existe حيت كاينه واحد لا ريلاسيون فيها لو طون. شكون هي entre le coulomb يعني entre Q قطي ها. دونك شنو ندير 2 on a I0 égale à Q sur T. Donc شكون هي T هي Q sur I0 ها. or انت خاصك تلقى Q graphiquement اللي تكون identique ou la convenable مع 6 volts. Alors ملي تكون UAB 6 volts graphiquement شحال Q شكون اللي دار الكوريسبوندونس 4 6 8 10 دونك 0.12 كولوم. مزيانه c'est-à-dire هذيك تي شكون هي Q sur I0 شكون هي 0.12 كولوم I0 نعم خويا. Oui. Monsieur, عندنا cube micro-colomb. Micro-colomb. عندنا I0 بالميكرو أمبير. هادشي ميكرو مع الميكرو. أنا درت كولوم تما. ميكرو. صافي هادي خليها ميكرو كولوم با بروبليم. لتحت شنو عندي جو سي با عندي 0.1 ميكرو أمبير. ماشي ميكرو مع الميكرو. Ça reste tout simplement 1,2 secondes. Il y a des 3 ولكن 0 غا تي على 0 نعم اخويا اي 0 ايكال 0.1 ميكرو امبير غاف ايكال 0. هذا c'est un générateur parfait de courant qui délivre un courant constant. مشات. D'accord. Très bien. Montrer que la capacité donne, déterminer la durée donne. Lorsque la tension au bord du condensateur prend la valeur U0, on place l'interrupteur en position 2. يعني دابا فين يولي؟ يولي en décharge.
Oui, ولكن شي يوصل U0 يعني صافي ça sera complètement chargé. هاد U0 ما عرفتش شحال كتساوي mais c'est bon خليوها. La courbe elle est définie en fonction ln. Établir l'équation diff vérifiée par UAB, sachant que la solution de l'équation diff ou alpha une trouvée U0 est alpha, ماشي de R et celle de R يعني celle de alpha. Voilà, alpha R. Détermine la date T1 où l'énergie emmagasinée par le condensateur est égale à 37% de sa valeur T0. يلا. شي واحد يتكلف لينا بلاتي بالتليفون ديالي نحط لنا نصيح حدايا عرف غادي جايين صافي حنا بغينا نمشيو هنا الوغ قالوا لنا سيدي دابا حنا فاش في 1-3 1-3 le circuit il est considéré comme circuit de décharge. Il est noté R ou il est noté C. Quand le courant هابط في charge, la décharge est طالع. عارفين هادشي. Le courant de charge est opposé au courant de décharge. يساوي moins le courant de décharge. في le sens. Alors, brinez l'équation diff, c'est ça? La question c'est établir l'équation diff. 1-3-1. Bon, on a UC plus UR égale à 0. Ça veut dire en fonction de UC, c'est UC, en fonction de UAB. On dit A, on dit B. Donc, on dit normalement, il y a UC, convention récepteur. On va AB, donc il y a UAB. On appelle A, ça ترسم. Alors, الناس هادو ما احترموش القاعدة اللي حنا عارفين ديال أن الكورون خصو يكون طالع مخدمينو هابط باش يكون هذا طالع عندهم باش يتسمى يو ار بي وباش حتى حنا نسميوه يو سي ونبعدو من النيجاتيف. دونك شكون هي يو سي؟ سي يو ار بي. شكون هي ار؟ سي ار اي. و اي سي كوا؟ سي سي دي يو سي اللي هي دو يو ار بي على دي تي. صافي 1-3-2. Sachant que la solution c'est quoi UAB? Normalement c'est U0. ملي كنكتب minuscule راه كتقول لك انها petite UAB. Une constante positive, donc on dit alpha positif. Et là, je vais ça revient à 0 d'origine permanente. Vous allez trouver la valeur de U0. On cherche U0 et on cherche U0 majuscule, c'est une constante. Et on cherche alpha identiquement, on cherche R. Yalla, injectons l'expression. Donc, je note U0 l'exponentiellement alpha t plus RC dérivé au qui n'est U0 l'exponentiellement alpha t, ça égale à 0. Donc U0 exponentiellement alpha t moins RC U0, dérivé, il y a alpha exponentiellement alpha t. Bon, expo, ma 0, ça ne sert à rien. U0, ma 0, ça ne sert à rien. Ça reste 1 moins RC alpha. Du coup, alpha égale 1 moins 1 sur RC. Très bien. D'abord, il faut établir, sachant que la solution alpha est une trouvée. ولكن خاصنا نخدموا بديك لا كورب. فينالمون شنو لقينا؟ لقينا ان يو اب باش كتساوي يو 0 بغينا لا فالور ديالو غنشوفوها فوا ليكسبونونسيال ديال ديال موان تي سور ار. خليها هذه سي اون اكسبرسيون تيوريك. اور الا دخلنا الان علاش ندخل الان؟ حيت انا عندي لو غراف مكتوب فيه الان يو اب اون فونكسيون. غندخل الان على هادشي 0 فوا اكسبونونسيال موان تاع على ار سي اللي عنده التصفار يحيد ميكرو ln. Donc on a produit réduisant, ça veut dire ln u0 plus ln exponentielle moins تاع ار سي. هادشي هادي مع هادي vers la fin شنو غنلقى ln ab égale à ln ديال u0 plus moins t sur rc. ممتاز هادشي مزيان. ولا نكتبوها بحال الكسالة سي 1 sur rc fois t.
شنو هادشي اللي وصلت ليه physiquement. Or, la courbe est linéaire. Ça veut dire que ln UAB, ça égale شنو؟ واحد ألفا من بعد ألفا واحد كا بريم حيت درت قبيله كا فوا الفاريابل اللي هو تي. عارفين هاد العمق ديال هاد ليزيكواسيون لينيير اش كدير؟ الفوقاني فوا واحد كا بريم مضروبه في تي بلس واحد اش تسميه لابسيس à l'origine. ça marche يعني كاتي بلس واحد اش هذا سي لابسيس à l'origine. اش كتقول لك مارك؟ كيقول لك بحال هكا هذا هو اش لا بونت خد 2 بوين نيميريكمون خذوا لي جوج نقاط من لاكو. سي جوج فاصلة خمسة مع زيرو. مع واحد وناخذ 3 4 مع 5 دونك ناخذ 5 0 5 0 5 اكس اي بالعكس 5 0 مع 1 2. دونك شنو غتكون ناقص 0 ديال تحت مع اش قلنا الفوق غناخذ 2. شكون اللي موافق لجوج؟ واحد ولكن فوا 10 على بيسونس موان 5 سكوند هنا تحت ناقص 5 في 10 على بيسونس موان 5 كلشي مضروب في تي زائد لابسيس على لوريجين شحال تيساوي 1 2 ونص. شكون اللي يقول لي شحال هادي عطاتش؟ شحال حسبتو هادشي؟ 5 في 10 ناقص 6. 5 في 10 أس ناقص 6 تي زائد 2.5. هاد ليكواسيون هادي إلي ماتيماتيك. دابا غندير لا كوريسبوندونس هادي اللي حدا تي والدراري عندنا شي ناقص ناقص كا هي ناقص 5 في 10 هادي اللي حدا تي هي هادي هي وهاديك اللي بوحدها هي هادي. شنو نقول لهم؟ باغ كوريسبوندونس باغ ايدونتيفيكاسيون شنو كتستنتج؟ كتستنتج كو 1 سور ار سي اش كتساوي 5 10 على بوسونس موان 6. هاد الفيزيك ولدي كتب لي لي جونيتي سي اون سكوند موان 1 و ln دو زيرو ان شاء الله اش كتساوي 2.5. مازال القصه ما سالتش. Ça veut dire quoi R? Monsieur, La R en fait, il y a 1 sur 5 10 moins 6 fois C, application numérique, 5 10 moins 6 fois, je sais pas, 20 10 moins 9. monsieur, حلقينا نعم خويا. خرجت لي انا موان 5 فوا 10 على بيسونس 6. moins 5 في 10 à la puissance لاشي 6 plus 6 متفق معاك. أسامة فقدتي مصداقية ديالك حسبنا هادشي. C'est 2 fois 10 à la puissance 14. 2 fois 10 à la puissance لا 14. تما غيهضروا انا راه بلس 6 هنا موان 9 يعني بيناتهما 3. عاود وليد اجي راه تدبروا عليها في وطني في الحساب. C'est 1 10 à la puissance 5. خرجت لي 10. شحال؟ خرجت لي 10 monsieur. puissance 13. 10 عندك 5 فوا 20 شحال؟ 100. C'est 10 à la puissance 12. علاش من 10 على بيسونس 2 صحيحه صافي 10 غتحيد جوج غتبقى 10 على بيسونس موان 1 عطاك 10 صحيحه ولدي صحيحه. دراري حشمتو بينا هنا الالين دي 0 تسدد شنو كلشي الاكسبونونسيال هاي بي 0 تساوي يلاه خدموا آلة حاسبة دابا هادي بالفولت 12.18.
متأكد من هذه؟ متأكد. فوالا داز. دابا جو شيرش. une question دابا. 1 3 3 1 3 3. قال لك déterminer T1 tel que عطاوك شي كونديسيون. شنو هي لا كونديسيون اللي عطاونا؟ tel que l'énergie emmagasinée par le يعني l'énergie emmagasinée ما نسميها EC à l'instant T1 شحال تساوي؟ تساوي 0.37. هذيك 37% كتعطيكم شي ايدي لا؟ possible. دابا ويدويو. المهم عندكم شي تقيدوا هذيك اللي فيها 0.37 هذيك راه يو سي اون فونكسيون تي هي اللي فيها على انستون طو 0.37. اما في الانرجي على انستون طو راه خصها تكون 0.18 يعني تي 1 دومي تي 1 هنا ماشي هو طو غتعاود تحسب. يلاه كتب لي الاكسبرسيون ديال هذه سي 1 دومي سي يو سي à l'instant T1 au carré اش كتساوي 0.37 في 1 دومي. حضرتوا الكور ياك نتوما اللي درت معكم داك الكور مجبد ديال ار سي. شكون هي او سي ماكس؟ اخباركم هذه ديال à l'instant T0 راه هي او سي ماكس حيت انيسيالمون كان كومبليتمون شارجي يعني 1 دومي 0 او كاري. باش نمشي هذا مع هذا ياك تري بيان غتولي عندي UC à l'instant T1 شكون هي؟ هي غاسين 0.37 مضروبة في U0. هذا وياكم متفقين على هذه. Or, d'après la solution شكون هي هذه التقابل d'après la solution؟ هي U0 exponentielle moins T fois alpha يعني TRC égale à racine 0.37 fois U0. ماشي U0 مع U0 غندخل ln شنو غتولي؟ تولي ln ديال اكسبو موان تاع كنزرب عليكم مزيان. شحال هادي معليش نشتك موان تي سور ار سي تي 1 ايكال ln بون هادي راه بيسون 1 دومي تقدر طيح هنا 1 دومي ها شوف دخل على حاسبه خبره بزاف خايبه ياك. يلا شكون هي تي 1 بون هادشي راه صغر من واحد سي لوجيك كونيكاتيف الان ديالو دونك غادي كتمشي ليها تولي ار سي فوا ln الناقص ديال غاسين 0.37 ابليكاسيون نيميريك شحال ار 10 سي 20 نانو 10 موان 6 موان 9 في ln غاسين 0.37. يلا اللي ما فهم شي حاجه بالزربه يسول ما مسالينش حسبنا هادشي ولد ها 9.94 في 10 ناقص 8. 9 تريح من 10 ونص ناقص شحال صافي 10 واخا عاود بشويه 9 94 في 10 ناقص 8 à peu près 10 هي 10 moins 7 secondes. شكون هي 10 moins 7 هي 0.1 ميكرو micro seconde. مزيان بيناتكم. Pas de questions les jeunes? Non, monsieur, non. Les autres? Pas de questions? واضح أستاذ. طيرنا التمرين ياك. يلا التمرين الثاني. عندك سيدي فين هو هذا؟ نحطو قدامي. فوالا. Alors les circuits CRL, RLC sont utilisés dans les montages électroniques des appareils électriques. عندي deux capacités, عندي C1 وعندي C2. C2 égale à 2 microfarads. عندي le conducteur ohmique utilisé c'est 3 kiloohms. On place l'interrupteur dans la position 1. Voilà, c'est ça. Pour lancer la charge.
Montrer que la capacité équivalente du condensateur égale. Montrer que l'équation diff vérifiée par U2 égale. La solution de cette équation diff s'écrit sous la forme expression de A, expression de alpha. Les courbes de la fonction 2 représentent l'évolution des tensions U2 et UR. La droite représente la tangente initiale. Déterminer la valeur E, force électromotrice, U2 et U régime permanent, et montrer C1 égale à 4 microns. أستاذ أكسبتي شي واحد واش شحال باقي الغيونيون alors les jeunes اللي جاو دابا ننصحكم ما يجوش ان شاء الله مرحبا بكم عاد بشويه عليكم صافي دونك نبداو يلا لو سيركوي عندي عقلتوا عليه هو انا عندي زومي هنايا مابقاش ندخل لكم نحط قدامي التليفون مابقاش نمشي ونجي انتم ناعسين هذا الناسيونال في 2016 راه تخطب اخويا مالو هذا ناسيونال هذا ناسيونال 2016 راه تخطب مزيان سيدي والله خويا ما حطيتكش لا تحشي فيه عندي واحد الغريقه جامعه كل ناسيونال شنو فيه اللي بغى يبريباري دابا نصيفطها مرحبا استاذ شكون هو من هو الطارق شكون كيهضر معايا معك عبد الله عبد الله الناس كازا ياك لا رباط رباط ان شاء الله مرحبا استاذ Alors voilà le circuit ديالي هنا سي C1 هنا C2 هنا R درتو لكم في الكور هادو الكو سهله عقلين عارفكم في شكل ناضيين يلا واحد عندي لو مونتاج اون سيري C1 et C2 اون سيري ملي كيكون مونتاج اون سيري شنو هو السي ايكي واحد على السي ايكيفالون شي واحد على C1 زائد واحد على C2 ملي كيكونوا اون باراليل كنجيو كنجمعوهم يلا واحد المقامات ça veut dire 1 sur C équivalent شكون هي دابا هنا فواطاني بيسكو كيسيون غتمشي معاهم بشويه دونك شكون هي سي ايكيفالون هي لا لو برودوي على لا سوم لوجيكمون خاص يكون الفراد او كاري على الفراد باش يعطيك الفراد واش كتبوا شي حاجه لوجيك 2 دونك شنو قالوا montrer que l'équation ديال من ديال U2 بغينا l'équation différentielle ديال U2 يلا اول حاجه لا لوا d'additivité des tensions اش كتب لهم كلشي في الوضع لا لوا d'additivité des tensions E تساوي شنو تساوي EC1 زائد UC2 زائد R هذا الثانيه الاخرى شنو هي or le montage est en série قلت لكم نبي ديك النهار ملي كيكون لو مونتاج اون سيري كيكون passage de même charge. Ça veut dire Q1 égale à Q2. Ça veut dire شكون هي Q هي CUC يعني C1 UC1 تساوي C2 UC2 انا علاش كنقلب على U2 دونك نصرف داك U1 UC1 غيكون هو UC2 على C1 في UC2 نرجع la loi d'additivité de tension devient الكسالة هذا UC1 ما بغيتهاش نردها جوج donc C2 sur C1 UC2 زائد UC2 زائد UR مزيان صافي سالينا دونك هاد الشيء بغيناها UR نفصلوها دونك تعطينا UC2 فاكتور 1 plus C2 sur C1 و UR هي بلاتي من دابا هذه هي RI
دونك غنخليها ار ونعوضها دابا اي اللي جا فيهم بجوج كتساوي سي 1 دي يو سي 1 على دي تي تساوي سي 2 دي يو سي 2 على دي تي اللي بغيتيها عزلها انت بغيتي الثانيه بطبيعه الحال راك مزيان يلا نوحدوا المقامات تما et on va diviser je pense sur RC2 عطينا E sur RC2 تساوي UC2 فاكتور علاش قسمتش على RC2 وانا اصلا عندي واحد زائد C2 على C1 اللي هو شنو هو C1 لتحت والفوق غتولي C1 زائد C2 كاين هادشي ويجي ديفيزي على RC2 بقات دونك بقات UC2 على DT طيب بيان شكون هي هذه هي 1 sur C équivalent نرجع هاي هذه هاي بصحة وراحة شكون هي عندنا دي يو سي 2 sur dt زائد 1 sur R C équivalent fois UC2 égale à E sur RC2 هنا راه équivalent هنا جوج voilà les codifs question numéro 1, 3, 1. Alors, 1, 3, 1. معاك يا أسامة داكشي الآخر نعم أخويا زعما شفت داكشي الآخر أسامة هذا الشيء أستاذ قبل فاش أستاذ واحد المقام تما بدا كيتني اللاك هانت شوف فوالا دونك ملي وحدنا المقامات شنو عطاتني هادشي اللي بزاف 1 بلس سي 2 سور سي 1 هي سي 1 بلس سي 2 على سي 1 متفقين لو بلو بقى بلو وجيت تو ديفيزي هذاك الخضر هذا شوف هو اونفير ار سي 2 قسمت عليه يعني غيجي تحت من او وغيطير هنا غيولي واحد وغيجي هنا وهذه يا صاحبي هذه اللي دورت عليها هي 1 sur C équivalent غصايبتها الفوق 1 sur C équivalent هي C1 زائد C2 على C1 على C2 C1 صافي غنخلي R هنا وهذيك C équivalent نجيبها هنا UC ديالي ها هي E sur RC خليتها لهيه وهادي جبتها هنا راه جونغليت شويه تساوي ديالك حطيتها هنا صافي سي قابل وي أستاذ شكرا Très bien. 1, 3. Alors, la solution de cette équation, il est donné U2 A voilà. Déterminer A et alpha. عوض داكشي تما يلا. Injectant dans l'équation diff. Dérivé ديال A moins A expo moins alpha t. زائد 1 sur RC équivalent A moins A exponentielle moins alpha t égale à E sur RC2. Hadith c'est 0. Le moins mal moins c'est plus alpha. L'exponentielle moins alpha t. Plus A sur RC équivalent. Moins. الله إذا كنحسب بلاد ما غاردو معايا البلاد. فوالا. ياك. مسيو وي خويا. أستاذ تما في الأول عندنا ألفا فوا أ فوا صافي وي. صافي. Alors غنجمع بالي l'expo. Donc A alpha moins A sur RC équivalent. وغنجمع بالي بوحدهم c'est plus. Ça sera A sur RC équivalent moins E sur RC équivalent égale à 0. Alors 0 comme ça. خويا سي جوج
C'est bon? Oui. Alors, باش تكون هذه محققة تكون A alpha moins A sur RC équivalent تساوي صفر. وتكون A sur RC équivalent moins E sur RC juge تساوي صفر. Cela va impliquer non. هادشي A مع صفر عطينا ألفا تساوي 1 sur RC équivalent. هذه مشات مع هذه مع عارفين هاد العلم. وهنا غتمشي R مع R مع صفر. اللي كنزرب عليه بحال هكا عرفتي شنو يدير؟ يعمل ويقسم شويه عليه. انا ملي كنشوفها كتعاود مع الصفر كنحيدها. الوغ شنو غتولي ا ديالنا شكون هي؟ ا غتمشي او على سي 2 الجهه الاخرى ونضرب فيها سي ايكيفال. فيريفيو معايا هادشي الله يرضي عليكم. راه صحيح. سيغ صحيحه. الجينيتي سكوند تحت وهنا الفراد يمشي مع الفراد يبقى الفولت يعني ا بالفولت. وطلعت نشوف واش ا بالفولت وي لقيت ا نضربها في شي حاجه مات يعني سون يونيتي يعني هذه وهذه عندها ميم يونيتي. فهمتي؟ الشك ديكارتي ضروري الشك ديكارتي. يعني شكون هي اس سي 2 هي او sur C2 c'est équivalent fois l'exponentielle لا المهم هو داكشي عوضو فيها الفا زيد. Alors c'est 1 4. Les courbes présentent l'évolution des tensions UR et UC. La droite représente la tangente de la courbe. ملي كتسمعوا الدراري طونجونت شنو دماغكم شنو طو شنو كيقول لكم؟ جبدو طو نجبدو طو وي. حاجه اخرى